السلام عليكم ويورز يوم ستاسو تيچر ستاسو مرگري سلمان شال ويورز نن زمون چه کم کلاس ده اغه ده حواله سر ده چه کم علاقانو ايوش تکڑی نو تاسو پدره چه پا مارکیت کی سکیمرز دیر زیاد سیوا دی وزیم خان زمون سر ايوش کورس کڑی وز را دو ده ايوش سرٹیفیکیت ویریفائی کو نن زمون کلاس ده باره که ده چه مونگو ده ايوش سرٹیفیکیت سنگا ویریفائی کو غیر پارا مونگ راشو گوگل گوگل تا تاس بدل تا راش ہے کہ نا اکم چیز مونگا یو آر ایل دی دیزی کی تاس بدل تا کیوں لکھا ہے ایوش ڈاٹ کام انٹر بکین تاس بلار شای ایوش تا کم چیز ایوش آفیسل ویب سائٹ دی تاس بلتا لار شای غیر نبا تاس بلار شای ٹریننگ ان سکل تا ٹریننگ ان سکل نبا دیکھ وزا مونگ سر یہ آپشن دی امپلائرز مونگو امپلائرز تا راشو امپلائر کا بات دی کہ مسئلہ یہ آپشن دی ٹریننگ سرٹیفیکیٹ چکر گرام دینا بات دیکھ دی دل دی کہ مونگ اخپل تاسود اخپل لگے چی دی دیتا ہم لے گرے چی ٹریننگ ایوش ڈاٹ کام تا ٹریننگ ایٹ ریٹ آف ایوز ڈاٹ کام اور تو زیادہ پتے پانی ان لائن ہوں چک کے بلے جائے سرٹیفیکیٹ نیم جب ہوں گا 7642 دلے کے ساتھ پل پس نیم مجھے کہے تاسو گو رہے کے نام تاسو ماں سے ایوز سرٹیفیکیٹ رہ کرے رہے دارے وسیم خان وسیم جب ہوں گا پس نیم شو آو دارے چی دے دار خان جب ہوں گا سر نیم شو دلے کے براشو مجھے رہے کو وسیم مینیجنگ سیفلی دیکھو گو رہی سرٹیفیکیٹ فاؤنڈ سرٹیفیکیٹ ہیز بین فاؤنڈ یوزنگ دی انفارمیشن یو پرووائڈیڈ ڈپلوما سرٹیفکیٹ ویریفائی ٹھیک ہے جی تھینک یو سو مچ اللہ حافظ